علیکم ویور، اڄ جیڑھا نا اساں نویں کم تے آ ڳئے سے۔ اوہے کم ساݙے ݙوہیں ختم تھی ڳئے، ہݨ تریجھے کم تے آ ڳئے ہیں۔ اے کم ہے سئیں نواں۔ اتھاں کنے ایرے شیرے صاف کیتی کھڑے سے، ایرے شیرے صاف کر کے تے ہݨ شروع کریسوں۔ اے استاد اقبال صاحب کھڑن تھے۔ ہاں سئیں استاد اقبال صاحب، ایرے شیرے صاف کر ݙتے وے؟ جی ہاں استاد جی، اللہ دے حکم نال ایرے صفا تھی ڳئے، نواں کم دی ابتدا ہے اڄ۔ ماشاءاللہ۔ اے سئیں اقبال سئیں ہن۔ اے سئیں ݙو کمرے دے ایرے ہن۔ اے ݙوجھا کمرہ۔ اے اٹاں تر تھیا پئن۔ آ سئیں زاہد۔ اے زاہد سئیں آ ڳئے۔ السلام علیکم۔ سلام تھی ڳیا میری طرفوں۔ تے اڄ اساں آئے کھڑوں، جیویں نادر بھائی نے ݙسے کہ ساݙے ݙو کم پچھوں فائنل تھی ڳئے ہن، تے اڄ ماشاءاللہ اڄ اساں ٻئے کم تے آئے کھڑے سے۔ تے اڄ انشاءاللہ اے کم کوں اساں شروع کریندے پوں، تے اڳی تے وی اے کم جیویں جیویں ہوسے انہاں دا ویڈیو تہاکوں ݙکھیسوں۔ تے ہݨ جیڑھا اساں کم شروع کرݨ لڳیوں، ݙو کمرے تیار کرݨے، اوندے علاوہ سیڑھی ہے وی، باقی ٻیا کم جیویں ہوسے او تہاکوں ݙکھیسوں۔ استاد اقبال صاحب اڄ تھوڑے جے او تھئے ٻیٹھن، کیا آکھدن؟ مونجھے تھئے ٻیٹھن۔ مونجھے تھئے ٻیٹھن۔ تے او آکھدن کہ میں جیڑھا اڄ گھر ونڄݨا چاہنداں تے ایں کنوں پچھدوں کہ گھر خیر ہے ویندے۔ سئیں ݙسو۔ کونا کونا، گھر تے ہک لنگے کوں ٻکری تے بھیڄیسوں۔ صحیح، صحیح۔ ٻکرے سمیت۔ صحیح، صحیح، ٻکرے سمیت۔ ایں ٹائم ساݙے نال موجود ہن، جیڑھا اساں کم کریندے پیوں، تریجھا ایندے اونر ہن، اپݨا صابر بھرا، ایں نال ڳالھ کریندوں کہ اتنی گرمی دے ساکوں تنگ کرݨ دا کیا فائدہ، تھوڑی سردی آوݨ ݙیو، ولا کم کرو۔ صابر بھائی، کیا حال ہے؟ کیا حال ہے صابر بھائی؟ ٹھیک، الحمدللہ۔ طبیعت شبیعت ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ صابر بھائی، اے ݙساؤ کہ جیویں زاہد بھائی آہدا پئے، تے گرمیاں کوں خاص طور تے ساکوں گرمیاں کوں تنگ کریندے وے، بھئی سردیاں تے تساں نیڑے کونی لڳدے۔ صحیح ڳالھ اے وے کہ سردیاں دے نا ݙینہہ چھوٹے، گرمیاں کوں نا ݙینہہ وݙے، کم تھوڑا چھکیج ویندے۔ اچھا۔ مسئلہ ایہو ہے۔ اچھا، اے ہک نا عوام دا ایویں ہک ذہن بݨیا ہویا ہے پیا کہ بھئی سردیاں دے ݙینہہ چھوٹے ہن پئے، گرمیاں دے وݙے ہن پئے، کم زیادہ ہن۔ کم تاں جتنا تھیوݨا ہوندا اتنا ہی کم تاں تھیندے۔ اتنا ہی تھیوݨے۔ سردی، ساݙی نسبت سردی توں زیادہ تھیندے۔ توں زیادہ تھیندے۔ تے اے جیڑھا عوام دا ذہن بݨیا ہویا ہے، تے ہݨ جیویں انہاں دا ذہن بݨیا، اساں کجھ نہیں آکھ سڳدے۔ اے صابر بھائی جا ٻکریاں۔ اے استاد اقبال افتتاح کریندے پئن مسالے دا۔ اے آہدن بھئی مسالہ تاں کوئی پہلا پہلا میں بݨا ݙیواں، تے اوں توں بعد ول کم شروع کرنے۔ چلو جھاڑو تو ماروں میں سوٹا۔ السلام علیکم ویور، جیویں تہاکوں زاہد بھائی ݙسیندا پیا ہئی، اساں اڄ نویں کم تے آئے کھڑے سے، ݙو کم ساݙے کمپلیٹ تھی ڳئے، تریجھے کم تے آئے کھڑے سے۔ تے اے صابر بھائی ہے ساݙا، اساں ہکی ڳلی اکٹھے ٻیٹھے ہیں تے وی اے ساݙا بھائی ہے۔ ایندا کم شروع کریندے پئے سے تے ایندا جیڑھا نا اڄ افتتاح ہے۔ ماشاءاللہ بھئی صابر بھائی مٹھائی وی گھن آئن، او وی تہاکوں ݙکھیسوں اڳلی ویڈیو وچ۔ تے ماشاءاللہ سئیں، اے نادر بھائی دے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، ٹھیک ہے نا، ایکوں سپورٹ کرو، ٹھیک ہے۔ ماشاءاللہ اے سوہݨا کم کریندے، کتھیں تہاکوں بندے دی اگر ضرورت ہووے، ماشاءاللہ اے ٹھیکے شیکے وی چیندن۔ تے ماشاءاللہ انہاں دا کم کار وی ٹھیک ہے، انہاں کوں جتنا جلدی تھی سکے یعنی کہ لائک شائک کرو۔ مہربانی سئیں۔ ہاں بھئی زاہد میاں۔ بس ہݨ ویڈیو دا اینڈ کریندوں تے کیونکہ اساں کم شروع کرݨا ہے۔ نادر عباس ورکر ولاگ کوں جیڑھا ہے تساں لازمی سبسکرائب کرݨا ہے، ایندے ویڈیو ݙیکھݨے ہیں تساں، ایندے یعنی کہ ہر ویڈیو کوں لائک کرݨا ہے، شیئر کرݨا ہے تے چینل کوں سبسکرائب کرݨا ہے۔ مہربانی۔ رب سوہݨے دی امان۔ اللہ دے حوالے۔